اے دیکھو، اس طرح اس نے سٹیپ بنائے۔ اور اے صرف اتھا اس کی کلوز نہیں نہ کرن لگے ہوئے۔ جیہڑے تساں کی سٹیپ نظر آئی رہے نا، جیہڑیاں سیڑھیاں جیاں نظر آئی رہیاں، اے اجے جس طرح تساں نالیاں نا پروسیس ہونا سی نا، تے اس نی بیس وچ کنکریٹ پانے سے، جس لین نی کنکریٹ آخنے، اے اجے لین نی کنکریٹ اس نے اپر پئی ہے۔ ہن اس نے اپر سریے نا پورا سیٹ اپ لگسی۔ اس سائیڈ اپر اسے طرح سٹیپ بنتے ہیں اور اس نے اپر اے تکنے لگے ہوئے سارا سریا اس نے اپر لگسی اور اس نے جیہڑے اندروں سریے آئی رہے نا، انہاں نے نال کنیکٹ کری کے اس کی تھلے لے کے جاسن۔ ویلکم آخنا تساں کی نیو ولاگ وچ۔ اور اج وی میرپور نے اندر بارش اور نائٹ وچ اسفالٹ نا آرڈر ہویا سی۔ اچھا، ہن پہنچنے آں بالکل سٹارٹنگ وچ اور تکنے آں کہ اسفالٹ پروسیس اج شروع ہویا، یعنی کہ گزشتہ دناں وچ بارشاں نی وجہ توں اسفالٹ پروسیس کینسل رہیا ہوا ہے اور باقی ساری اپڈیٹس تکنے رہے۔ بالکل جناب، اسفالٹ نیاں گڈیاں آئی گئیاں میرپور سائیڈ اور اج تقریباً 3 دن نا پھر وقفہ ہویا اور اسفالٹ پروسیس کنٹینیو ہوئی گیا ہوا ہے۔ ماشاءاللہ جی، تکو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل امید کرنا کہ تساں سارے بل سو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا ہے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 22 اگست اور دن ہے ہفتے نا، اور سٹارٹ کرساں اج نا خوبصورت جا ولاگ، جس طرح کہ اساں سٹارٹنگ نا ویو تکیا ہوا ہے کہ میرپور سائیڈ پر اسفالٹ اج کنٹینیو ہوئی گئی ہے، کوئی دن گیپ سی بارش کی وجہ توں۔ اور اچھا ہن سٹارٹ کرنے آں اج نا خوبصورت جا ولاگ اور تساں کی کمپلیٹ ڈیٹیل دینے آں کہ کس جگہ پر اسفالٹ جیہڑی ہے نا شروع ہوئی رہی ہے اور مزید اس تو علاوہ اساں کی اگے جیہڑا نالیاں نے جیہڑے تساں کی پتہ نا کہ کنارے سن جیہڑے انہاں نے اوپر بھی کل کم جاری سی اور اج نی اپڈیٹ تساں نال شیئر کرساں کہ اس سائیڈ پر کمے نی کیا صورتحال ہے۔ تے اچھا ہن جلنے آں تے تساں کی مزید اپڈیٹ دینے آں۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ کیسے ہیں؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، اسفالٹ شروع ہو گیا آج پھر۔ زبردست۔ اور ٹھیک ٹھاک؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ اس ابتدائی مناظر تکی رہے ہو، اس لے میں موجود ہاں کوٹلی روڈ پر اور میرپور شہر والی سائیڈ پر ٹریفک آئی رہی ہے اور جائی رہی ہے خالق آباد، جاتلاں، کاکڑہ ٹاؤن اور اسلام گڑھ بھی ویسے اس سائیڈ پر فی الحال جائی رہی ہے ٹریفک، لیکن بالکل اس سے نال اٹیچ کری کے جس جگہ پر چوک بنتیا سی نا، اس نے کولوں اس ویلے اسفالٹ پروسیس جیہڑا وا، او کنٹینیو کیتا نے۔ رٹھوعہ ہریام برج نیاں رابطہ سڑکاں بننیاں شروع ہوئی گئیاں سن اور اسلام گڑھ سائیڈ پر تے کافی ٹائم پہلے جیہڑا نا او اک لیئر جیہڑی ہے نا او مکمل کیتی ہے پلی تک، اس تو بعد اگے اسفالٹ پروسیس انشاءاللہ کنٹینیو ہوسی۔ اور پھر میرپور سائیڈ پر دو لیئرز جیہڑیاں او انہاں بنائیاں سن اور اس تو بعد پھر سٹارٹنگ نا ایریا جیہڑا وا او رہی گیا سی۔ اور اج تساں تکن لگے ہو کہ بالکل سٹارٹنگ وچوں انہاں اسفالٹ شروع کیتی ہے۔ چوک نا نقشہ جیہڑا نا اجے فائنل نہیں ہویا۔ چوک نا جس لے نقشہ بنسی نا، پھر اس سائیڈ نی جیہڑی فٹ پیتھ اس نظر آئی رہی ہے نا، اے بھی وچ ڈسٹرب ہوسی۔ اور کیونکہ اس سائیڈ کی بھی نا ادھر لنک کرسن اور مڈل وچ جیہڑا نا راؤنڈ اباؤٹ بنائی کے مڑی کے اس سائیڈ اپروں بھی ٹریفک اندر جاسی اور اس سائیڈ اپروں بھی، اور اے بالکل درمیان ہے اس ویلے جیہڑا تساں تکن لگے ہوئے ہو۔ آہستہ آہستہ گڈیاں جیڑیاں نے او مزید اچھسن۔ اس سائیڈ پر، مین پر ادھر دو گڈیاں کھلتی ہیں فی الحال، اور اندر آلی روڈا پر گڈیاں نے جے، اور مزید گڈیاں جیڑیاں نا اس سائیڈ پر آئی رہیاں نا، اور ادھر ہی ریورس ہوئی کے نا تے کھلتی ہیں۔ باقی اگے جلنے آں، تساں کی اس سائیڈ نی وی اپڈیٹ دیساں کہ اس سائیڈ پر کیا جا ویو ہے۔ باقی پی ٹی آر وغیرہ او اجے اندر آلی سائیڈ پر ہی کھلتے ہوئے نے۔ اس سائیڈ پر صرف ایک رولر آندا نے فی الحال، اور باقی پی ٹی آر جیڑے او اس سائیڈ پر آنسن اور پھر انہاں کی کنٹینیو کرسن۔ ایک پی ٹی آر جیڑا وا او اس سائیڈ پروں کڈیا نے۔ اس جگہ وچ زیادہ روڈ جیڑی ہے نا او خراب سی، اور بالکل اکھاڑی کے فریش جیڑا گیڑا نا او اس جگہ پر پایا سی، جیڑا اساں تکن لگے ہوئے نشان جس جگہ پر سامنے ڈمپر کھلتے ہوئے۔ گرما گرم لک پئی ہے نا، تے اس نے اوپر پی ٹی آر چلی رہیا ہوا ہے، اور اس نے جیڑے ویل ہونے نے، انہاں نے اوپر پانی ہونا ہوا ہے۔ اس وجہ تو اساں کی فیل ہوئی رہیا کہ دھواں جیڑا نا او نکلن لگیا ہوا ہے، اور فرسٹ جیڑا سٹیپ سی نا بالکل روڈ نے برابر، او انہاں سائیڈاں پر پایا ہوا ہے۔ اجے مڈل جیڑا نا اس نا، اس کی فی الحال سٹاپ کر چھوڑیا ہوا ہے اور پارلی سائیڈ شروع کیتی ہے۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ اپروں اج اسفالٹ نا کم شروع ہوئی گیا ہوا ہے، اور بارشاں نی وجہ توں 3 دن اسفالٹ نہیں آئی سکی، کیونکہ تساں پتہ کہ پورے پاکستان وچ بارشاں اور سیلابی صورتحال سی، اور اج مائنر جی بارش ہے، اس طرح اتنی تیز بارش نہیں ہوئی، لیکن انہاں اے سارا ایریا جیڑا نا بالکل اسی ریڈی کیتا نے، پہلے ہوا وغیرہ ماری کے مڑی کے اس نے اپر، بالکل جیڑا چوک ہے نا اس نے اطراف وچ فی الحال اسفالٹ کیتی ہے انہاں شروع۔ اور اے ایریا جیڑا نا اس نے انہاں سٹارٹ نہیں سی کیتا، اس نے جیڑا نا بلڈنگاں نے جیڑیاں اس تو اگے انہاں کنٹینیو کیتا سی، اور اج بالکل سٹارٹنگ آلا جیڑا سٹیپ ہے نا اس کی فائنل کرن لگے نے، اس نی کلیئر جیڑی ہے نا مکمل کرسن اور پھر اسی کنٹینیو کرسن۔ اور اگلی سائیڈ اگر تساں دساں نا تو اس سائیڈ اپروں وی ایک سائیڈ جیڑی ہے نا او بالکل مکمل اجے رہنی ہے۔ اس نے اپر بالکل اجے سنگل لیئر جیڑی ہے نا او نہیں پئی وی۔ اے آلی سائیڈ جیڑی ہے نا اس نے سٹارٹ کیتی سی نا۔ باقی اے سائیڈ جیڑی ہے نا اے پوری اجے رہنی پئی، اجے سائیڈ پر ٹریکٹر اور پی ٹی آر کھلتے نا، اے پوری سائیڈ اجے رہنی ہے۔ اگے تساں کی ادھروں وی ویو تکائی لوی، کیونکہ ہلکی ہلکی بارش ہوئی رہی ہے اور فی الحال ڈرون جیڑا نا، او نہیں فلائی ہوئی رہیا۔ میں کہیا تساں کی بائیک اپنی ویو تکانے آں کہ کتنیاں گڈیاں اس ویلے تک پہنچیاں ہن۔ باقی مزید گڈیاں جیڑیاں نا، او وی اج آسن اور اج انشاءاللہ سارا ایریا جیڑا نا فائنل کرنا میں۔ اے تکنے پیو۔ اتنیاں گڈیاں اس ویلے تک پہنچی ہوئی ہیں اور اس سائیڈ پر بھی صفائی نا کم جیڑا ہے وہ کنٹینیو ہے اور لک نا جیڑا چھڑکاؤ ہے نا، وہ کرن لگے ہوئے نے اس سائیڈ پر۔ اے سامنے جیڑی جگہ تساں تکن لگے ہوئے، سارا فریش گیڑا پایا سی اور اس جگہ پر بالکل روڈ جیڑی ہے نا، وہ ختم کری چھوڑی سی۔ اے سارا ایریا جیڑا نا اس ویلے ٹریکٹر لائی کے تے صفائی کرن لگے ہوئے۔ سٹارٹنگ تو لئی کے اتھے تک نا سارا ویو تساں کی میں دسن لگیا واں مارننگ نا، کیونکہ ادھروں بالکل اجے سٹارٹ کیتا نے اور اس سائیڈ پر صفائی نا پروسیس جیڑا ہے وہ اے تکنے پیو اس جگہ تک۔ اور اس سائیڈ پر باقی جیڑی لیبر ہے نا، وہ بھی پہنچی آئی ہے۔ اے تکنے پیو، انہاں بھی اپنا کم کنٹینیو کری کندا ہوا ہے۔ اور اے تساں سٹارٹنگ تو لے کے نا پلی تک ساری اپڈیٹ تکی ہے، کتنیاں گڈیاں اس سائیڈ پر موجود ہیں اور اس سائیڈ پر روڈاں نی صفائی جیڑی ہے وہ بھی کنٹینیو ہے، لک نا چھڑکاؤ بھی ہوئی رہیا ہے۔ اور باقی اے جیڑیاں سائیڈاں سن، انہاں کی بھی نا کنکریٹ وغیرہ پائی کے لائن جیڑی ہے نا، اس کی بیلنس کیتا۔ جی جناب، کل تساں دسیا سی کہ پلیاں نے جیڑے دوئے کارنر ہیں نا، انہاں نے اگے جیڑا کنکریٹ کرنے واسطے لگ لگی سی شٹرنگ، اور اس تو بعد ہن اس نے اپر سٹیل پروسیس بھی ہوسی۔ پہلے تکو کہ کل جیڑی نا کنکریٹ کیتی ہے نا، اے دیکھو اس طرح اس نے سٹیپ بنائے، اور اے صرف اتھے اس کی کلوز نہیں نہ کرن لگے ہوئے۔ جیڑے تساں کی سٹیپ نظر آئی رہے نا، جیڑیاں سیڑھیاں جیاں نظر آئی رہیاں، اے اجے جس طرح تساں نالیاں نا پروسیس ہونا سی نا، تے اس نی بیس وچ کنکریٹ پانے سے، جسی لین نی کنکریٹ آخنے، اے اجے لین نی کنکریٹ اس نے اپر پئی ہے۔ ہن اس نے اپر سریے نا پورا سیٹ اپ لگسی، جیڑے تساں کی میں اگے شیپس دسیاں ہن، اس نے نال کنیکٹ کرسن اپروں، تاں ہی اس نے سریے جیڑے نا چھوڑے سن۔ اور پھر اس نی جیڑی لک ہے نا، او پوری فائنل ہوسی۔ پھر اس نی پہلے باٹم نی جیڑی ہے نا، او کنکریٹ ہوسی، سریا لائی کے مڑی کے اس نیاں سائیڈ والاں نا جیڑیاں، انہاں نی کنکریٹ ہوسی۔ اور اے بیس وچ جیڑا کلوز ہے، لیکن اپروں ٹاپ جیڑا نا اس نا، اس کی سائیڈاں پر کھولی کے تے اس نی جیڑی لک ہے نا، او فائنل ہوسی اور پھر اس نے اندر کنکریٹ فائنل ہوسی۔ اس طرح اے دوئے سائیڈاں جیڑیاں نا مکمل ہوسن۔ اے تساں اک سائیڈ تکی ہے، تساں کی دوسری سائیڈ پر اس لے ورکنگ کنٹینیو ہے، او دسنے آں۔ تمباکو نوشی صحت کے لیے مضر ہے، وزارت صحت۔ اے جناب، تساں تکن لگے دوسری سائیڈ ہن۔ اس سائیڈ پر اسی طرح سٹیپ بنتے ہیں اور اس نے پر اے تکن لگے اے سارا سریا اس نے پر لگسی اور اس نے جیڑے اندروں سریے آئی رہے نا، انہاں نے نال کنیکٹ کری کے اس کی تھلے لے کے جاسن۔ اور پھر اسی طرح اس نے وچ بیس نی دوبارہ کنکریٹ ہوسی سریے لانے تو بعد، پھر اس نیاں سائیڈ والاں نی ہوسی اور پھر اس طرح اے فائنل ہوسی۔ اے کم اس ویلے اس سائیڈ پر کنٹینیو ہے جناب۔ اے اساں کی دتی ہے اپڈیٹ بالکل اینڈ نی کہ اس سائیڈ پر کیا ورکنگ ہوئی رہی ہے۔ باقی تساں کی صفائی نا پروسیس بھی دسیا ہوا ہے، او بھی کنٹینیو ہے۔ اچھو ہن جلنے آں واپس اور تساں کی دسنے آں اسفالٹ پروسیس۔ ماڑا اس سائیڈ پر کافی ٹائم لگی گیا ہوا ہے اور اس سائیڈ پر اسفالٹ جیڑی ہے نا، او بڑیاں سپیڈاں نال آئی رہی ہے جناب۔ ادھر تکنے پے چھڑکاؤ لے بھی۔ واہ جی واہ۔ دیکھو ہاں جناب، کتھا سن تے ہن کتھا پہنچی آئے۔ اس اساں کی بالکل سٹارٹنگ چ ویو تکایا سی اور اس ویلے جتھا تک اس دن انہاں جدوں سٹارٹ کیتی سی نا، اس سے نالوں سٹارٹ کیتی ہے نے۔ اے پچھلا ایریا نا چھوڑی گئے نے۔ میں بھی آخیا اتنی جلدی اگے کس طرح پہنچی گئے نے۔ خالی جسٹ ایلا حصہ بنایا نے، جس جگہ پر اس لے پی ٹی آر چلنا پیا، صرف ایلا حصہ بنایا نے۔ اور پھر اتھوں گیپ کری کے مڑی کے اگے لے گئے۔ اے دیکھو۔ اس تو اگے پھر اے گیپ کیتا نے، اے سارا ایریا جیڑا نا اس کی چھوڑے نے فی الحال، اور اس تو اگے پھر مڑی گیا کنٹینیو ہوئی گیا۔ اے سی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نی روڈ نی۔ اج اسفالٹ پروسیس کنٹینیو ہے اور سٹارٹنگ جو بالکل کوٹلی روڈ نے نال ٹچ کیتا نے اور پھر مڑی کے اس تو اگے اس ویلے تک لگے ہو کہ مارکیٹاں جڑیاں نا ہن بس اتھا اینڈ ہونے آلیاں، اس جگہ تک پہنچے نے اور اس سے اگے کنٹینیو کرنا نے۔ پھر پلی جڑی ہے اس کی بھی کراس کرسن اور اس تو اگے پھر ڈبل لیئر جڑی ہے نا وہ بھی شروع ہوئی جاسی۔ ویسے جڑا نا چانسز یہ نے کہ اس کی دوبارہ تو پھر مڑی کے اس نے اوپر بھی ڈبل لیئر جڑی ہے نا وہ سٹارٹ کرسن سٹارٹنگ تو۔ اس سے نال ہن اس ولاگ اتھی اینڈ کرنے آں۔ انشاءاللہ نیکسٹ جڑا ولاگ ہوسی اس نے اس نال دوبارہ ملاقات ہوسی، کیونکہ اس ویلے پسینہ اتنا زیادہ آیا نا، گرمی بہت زیادہ ہے، تے اس وجہ تو ولاگ ہی اتھی اینڈ کری چھوڑنے آں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کری چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔